مشترکہ مفادات کونسل ءَ نوکیں مردم شماری ءِ منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ مزن وزیر ماڑی ءَ مشترکہ مفادات کونسل ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ صوبہانی سروزیر، بنجاہی وزیر، ادارہ شماریات ءَ ہوار ایدگہ سیالداریں محکمہ آں بہر زرتگ۔ دیوان ءَ نوکیں ڈیجیٹل مردم شماری ءِ چار ءُ بچار کنگ بوتگ۔ کیچ ءِ دمگ ملک آباد ءِ جنازہ گاہ ءِ نزیک ءَ ناشناسیں موٹر سائیکل سوارانی تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگیں مردم ءِ پجار عبدالرؤف برکت ءِ نام ءَ بوتگ۔ آ جت بل نگور ءِ جاہ مندے۔ کشگ بوتگیں ورنا تربت ءَ انگلش لینگویج سینٹر ءِ ٹیچرے بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ چیئرمین ءِ دزگیری ءَ گوں الیکشن یا سرکار ءِ ہچ وڑیں سیادی نیست۔ پی ٹی I ءِ چیئرمین گوستگیں سال ءُ نیم ءَ بہتامانی پسہ دیگ ءَ نہ بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءِ دزگیری سیاسی نہ انت، آئی ءِ کیس گوں نواز شریف ءِ کیس ءَ ہمدپ کنگ مہ بیت۔ پی ٹی I ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ چیئرمین ءِ دزگیری ءِ فیصلہ پیسرا بوتگ۔ آمید گس ءَ کیس ءِ فیصلہ رندا داتگ۔ پولیس زمان پارک ءَ پیسرا سر بوتگ۔ ہائی کورٹ ءِ نیمگ ءَ توشہ خانہ کیس ءَ دوبر ہمے آمید گس ءَ دیم دئیگ قانون ءِ پادمالی انت۔ مسلم لیگ نون ءِ راہشون عطا تارڑ ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ چیئرمین وتی دور مخالفین نشانگ جوڑ کتگ ءُ پی ٹی I ءِ چیئرمین ءِ کرپشن، فراڈ ءُ دروگ ءِ جرم ءَ دزگیر بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین دزی کتگ ءُ پدا ادارہ ءَ چپ پیش داشتگ ءُ مہلوک ءِ جہگیر ءَ الیکشن کمیشن ءِ گور ءَ گوشوارہ ءِ مڈی ظاہر کنگی۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ ایشی ءَ ابید بیپار ءِ دیمروئی ءُ معاشی مھکمی بوت نہ کنت، بازیں ملک ءَ فری ٹریڈ کاربند کنگ بوتگ، معیشت ءِ دیمروئی ءَ چیمبر آف کامرس ءِ جوانیں کرد، پاکستان ءَ چہ معدنیات ءُ قدرتی گوجن ءَ چہ سرچکار انت۔ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ کشمیر ءِ جنگ ءُ چوپ کجام وہد ءَ دمگ ءَ تباہی ءِ سبب جوڑ بیت، ہندوستان ءَ گوں کشمیریانی مزنیں کساس ءَ زوراکی کنگ بوگ ءَ انت، مسلمانانی سرا زوراکی کنگ ءَ کشمیری لڑ ءِ اولی سر ءَ انت۔ ہندوستان ءَ تیوگیں کشمیر بندی جاہ جوڑ کتگ۔ جھل مگسی ءَ زمین ءِ جیڑہ ءِ سرا تیرگواری، کشگ بوتگیں امداد علی جویا ءِ کہول ءِ مردمان ءَ اوستہ محمد پولیس تھانہ ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکان ءَ گوشتگ کہ بااثریں مردم امداد علی ءَ بے گناہ جتگ ءُ کشتگ۔ انتظامیہ اے ویل ءِ ہلاپ ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ بلوچستان ہائی کورٹ ءَ گوادر انڈسٹریل اسٹیٹ ءِ پلاٹانی الاٹمنٹ ءُ اسٹاف بھرتی داشتگ ءُ 19 گریڈ ءِ ادارکی آفیسر 20 گریڈ ءِ واک اختیار کارمرز کت نہ کنت۔ سینئر وکیل محمد سلیم لاشاری ءُ ایڈوکیٹ راہب بلیدی ءَ کیس دائر کتگ۔ جعفر آباد ءَ چاگردی کارندہانی نیمگ ءَ شہر ءَ سیوریج سسٹم نہ بوگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ شہر ءَ سیوریج سسٹم نہ بوگ ءِ سبب ءَ شہر ءِ ہمک بشی ہور ءَ ہار ءِ ہترہ انت۔ آہاں لوٹ کتگ کہ ہار ءَ چہ رکگ ءِ واستہ سیوریج سسٹم جوڑ کنگ بہ بیت۔ شہداد کوٹ ءَ ٹریفک ءِ جیڑہانی سبب ءَ مہلوک جنجالانی آماچ ءَ۔ بازار ءِ تہا زرت ءُ زور ءَ ہوار اسکول، ہسپتال ءُ کارگس ءَ روگ ءِ واستہ باز پریشانی ءِ دیمپانی کنگ کپگ ءَ انت۔ دومی نیمگ ءَ تجاوزات ءِ سبب ءَ مہلوک پریشان ءَ، اے درگت ءَ انتظامیہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ ملک ءَ گران نہادی ءِ شرح 1.30% گیشی بوتگ۔ ادارہ شماریات ءِ ردا سالانہ بنیاد ءَ گران نہادی ءِ مجموعی شرح 29.83% ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 23 چیزانی نہاد ءَ گیشی بوتگ، ہپت چیزانی نہاد ءَ کمی ءُ 21 چیزانی نہاد ءَ کم ءُ گیش نہ بوتگ انت۔ توشہ خانہ کیس ءِ فیصلہ آہگ ءَ پد پی ٹی I ءِ چیئرمین دزگیر کنگ بوتگ۔ توشہ خانہ کیس ءِ فیصلہ آہگ ءَ پد پولیس مزنیں کچے ءَ پیسریگیں مزن وزیر ءِ لوگ ءَ زمان پارک ءَ سر بوتگ۔ عمران خان دزگیر کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ شاہ محمود قریشی پی ٹی I chairman دزگیر بوہگ ءِ تصدیق کتگ۔ اسلام آباد ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ ءَ توشہ خانہ پولداری کیس ءَ پی ٹی I ءِ چیئرمین ءَ 3 سال ءِ سزا دیگ بوتگ ءُ 5 سال ءِ واستہ نااہل قرار دیگ بوتگ۔ سیشن آمید گس ءِ جج ہمایوں دلاور ءَ توشہ خانہ کیس گوش داشتگ۔ عمران خان مروچی طلب کنگ بوتگ، آ پیش نہ بوتگ۔ ہندوستان ءِ نیمگ ءَ مقبوضہ کشمیر ءِ بستار ءَ بدل کنگ ءِ 4 سال سرجم بوتگ۔ تیوگیں ملک ءَ یوم استحصال کشمیر دارگ بوھگ ءَ انت۔ ہندوستان ءِ اے گامگیج ءِ ہلاپ ءَ تیوگیں ملک ءَ روانکے کشگ بوتگ۔ 5 اگست 2019 ءَ اے گامگیج ءَ کشمیر ءِ ارزشت بدل کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہندوستان ءَ لکھاں مردم کشمیر ءِ جعلی ڈومیسائل داتگ، ہندوستانی واکداراں گچینکاری حلقہانی حدبندی کتگ، ہستیں ووٹراناں لڑاں رد ءُ بدل کتگ، لکھاں جعلی مردم ہوار کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ پاکستان کشمیریانی توار جوڑ بیت ءُ دنیا ءِ سرا زوریت۔ کشمیریانی سرا ہندوستان ءِ زوراکی دنیا ءِ دیما پدر انت۔ ہندوستان ءِ زوراکی ءَ چہ کشمیر ءِ مہلوک ءَ چہ وتی حق ءَ زبہر بوت نہ کنت۔ کراچی ءَ تیرگواری ءِ جتائیں ویل ءَ دو مردم بیران ءُ سئے ٹپی بوتگ۔ بفر زون ءِ ڈنگی ءِ نیام ءَ پوریاگر بیران بوتگ۔ نارتھ کراچی ءُ کورنگی ءِ ڈنگی ءِ نیام ءَ دو مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ڈنگی ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا ارشد نامیں مردمے بیران بوتگ۔ بلوچستان ءَ آیوکیں لس گچینکاریانی برجم دارگ ءِ واستہ الیکشن کمیشن ءَ تیاری سرجم کتگ۔ الیکشن کمیشن ءِ واکداراں لس گچینکاریانی واستہ پولنگ اسٹیشنانی سروے کتگ۔ پولنگ اسٹیشن ءِ واستہ محکمہ وانگ ءُ زانگ ءُ جان سلامتی ءِ ماڑی گچین کنگ بوتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءَ توشہ خانہ کیس ءَ سیمی رند ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ سپریم کورٹ ءَ گوں رجوع کتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءِ نیمگ ءَ توشہ خانہ کیس ءَ سیمی رند ءَ اسلام آباد ہائی کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ سپریم کورٹ ءَ گوں رجوع کتگ۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ، ڈالر ءِ بدل ءَ پاکستان ءِ ایمنی ءِ پادمال کنگ میان استمانی ایجنڈا ءَ۔ افغانستان ءِ سرکار ءَ گوشگ بہ بیت کہ آ پاکستان ءَ ناشرکار کنوکیں ہما عناصر ءِ ہلاپ ءَ کاروائی بہ کن کہ آ پاکستان ءِ ناشرکاری ءِ ذمہ وار انت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ اگاں مئے گورا تیل ءُ گیس بوتیں، ما مہلوک ءَ کم نہاد ءَ داتگ ات، سرکار ہمک 15 روچ ءِ سرا تیل ءِ نہادانی جار ءَ جنت۔ ما 15 ماہ ءِ تہا پاکستان ڈیفالٹ بوہگ ءَ رکینتگ، جہد کتگ کہ پاکستان جنجال ءَ چہ در بئیت۔ ایم کیو ایم پاکستان ءِ کنوینر ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ 2018 ءَ ایم کیو ایم ءِ مینڈیٹ دزی کنگ بوتگ، پاکستان نوں مصنوعی گچین کاری اوپار کت نہ کنت، ملک ءَ دو نمبر جمہوریت ءِ ضرورت نہ انت، 9 اگست ءَ پاکستان ءِ پارلیمنٹ وتی مدت ءَ سرجم کنت۔